سرخط خبرها. تاجیکستان برای خرید 14 هواپیما با آمریکا سازشنامه بست. احمد شار رهبر سوریه به آمریکا سفر کرد و پهلوان تاجیک تیمور رحیموف در بازی‌های ششم همبستگی اسلامی مدال نقره گرفت. سلام بینندگان گرامی، در آغاز هفته نوی کاری برایتان روزی خوب و باقرار می‌خواهیم. امیدواریم برنامه نوید بامدادی را که امروز 10 نوامبر از دوشنبه پیشنهاد شما می‌شود همراهی خواهید کرد. دپارتمنت دولتی و وزارت کارهای خارجی آمریکا گفته است که سازشنامه‌های همکاری میان تاجیکستان و آمریکا به دو کشور میلیاردها دلار فایده خواهد آورد. امامعلی رحمان پرزیدنت تاجیکستان برای شرکت در همایش رهبران کشورهای آسیای مرکزی با دونالد ترامپ به آمریکا سفر کرده بود. روز 6 نوامبر دونالد ترامپ و امامعلی رحمان در کاخ سفید دیدار و گفتگو کردند و میان دو کشور چند سازشنامه همکاری امضا شده است. وزارت کارهای خارجی آمریکا روز 7 نوامبر خبر داد که شرکت‌های دو کشور با هم در حجم بیش از 3 میلیارد دلار سازشنامه امضا کردند. با گفته منبع این سازشنامه‌ها میلیاردها دلار به آمریکا فایده می‌آورد. شرکت سامون ایر نیز تصدیق کرده است که با شرکت بوئینگ برای خریداری 14 هواپیمای پیشرفته قرارداد بسته است. تاجیکستان با شرکت ترانسپیرنت ارث برای همکاری با مبلغ بیش از 32 میلیون دلار سازشنامه امضا کرد. این شرکت وعده داده است که در استفاده درست ذخیره‌های طبیعی کمک می‌کند. سامانه پرزیدنت تاجیکستان نیز گفته است که در بخش ذخیره‌های استفاده نشده با شرکت‌های آمریکایی همکاری خواهند کرد. مقامداران حکومت تاجیکستان با شرکت استارلینک نیز سازشنامه همکاری امضا کردند. استارلینک یک بخش شرکت اسپیس ایکس میلیاردر ایلون ماسک است. به گفته وزارت کارهای خارجی آمریکا، تاجیکستان با دو شرکت سازشنامه امضا کرده است که به نهادهای دولتی در استفاده ذهن صنعی در امور دولتداری کمک خواهند کرد. امامعلی رحمان گفته است که در تاجیکستان بیش از 70 شرکت آمریکایی فعالیت دارند و همکاری‌های بیشتر در بخش استخراج و کارکرد معدن‌های کوهی به خصوص فلزات نادر به سود دو کشور خواهد بود. احمد شار پرزیدنت موقتی سوریه برای نخستین بار با سفری رسمی به واشنگتن رفته است. انتظار می رود که احمد شار با دونالد ترامپ پرزیدنت آمریکا دیدار و ملاقات کند. سال پیش احمد شار بیشتر با نام ابو محمد جولانی رهبر گروه هیئت تحریر از شام شناخته می شد که در اکثر کشورهای جهان آن را سازمان تروریستی می دانستند. از جمله آمریکا او را در فهرست افراد خطرناک جای داده برای پیدا کردنش 10 میلیون دلار جایزه وعده کرده بود. پیش از سفرش با پیشنهاد حکومت آمریکا، سازمان ملل متحد او را از فهرست تحریم ها بیرون کرد. احمد شار ماه دکبر سال 2024 بشار اسد را از قدرت برکنار کرد و اداره این کشور را بر عهده گرفت. وی اولین رهبر سوریه است که به آمریکا سفر میکند. مقامات سوریه وعده دادند که در سفر احمد شار به آمریکا موضوع برداشتن تحریم ها مطرح میشوند. موضوع دیگری که در این سفر به میان خواهد آمد عادی‌سازی روابط سوریه و اسرائیل است. احمد شار بارها تاکید کرد که خواهان روابط خوب با کشورهای منطقه است و نمیخواهد که سوریه دوباره وارد جنگ شود. در پی حمله‌های روسیه انتقال برق به شهر کیف و دیگر مناطق اوکراین به مشکل دچار شده است. گروه‌های تعمیرگر تلاش دارند که خط‌های برق رسانی و زیرایستگاه‌های آسیب دیده را زودتر برقرار کنند. شرکت دولتی انرژی اوکراینرگو هشدار داد که روز 9 نوامبر در اکثر منطقه‌ها برق برای مدت از 8 تا 16 ساعت قطع خواهد شد. بر اثر حمله‌های روسیه در روز 7 نوامبر دست کم 7 نفر کشته و شماره نامعلوم زخمی شده است. ولادیمیر زلنسکی پرزیدنت اوکراین از کشورهای همپیمانش دعوت کرده است که فشار بر روسیه را بیشتر کنند تا از خرابکاری دست کشد. با گفته مقامات اوکراینی، روسیه روز 8 نوامبر با بیش از 450 هواپیمای بی‌سرنشین و 45 موشک به اوکراین حمله کرده است. اوکراین نیز در پاسخ با ده‌ها بی‌سرنشین به کارخانه‌های کارکرد نفت روسیه حمله کرد. مقامات روسیه زیان رسیده از این حمله ها را شرح ندادند. روسیه نزدیک به 4 سال است که به دلیل ضد اوکراین می جنگد و سربازان ارتش این کشور هزاران بیگناه را کشته باعث فرار میلیون ها اوکراینی از وطنشان شدند.
дар тоҷикистон ҳамасола 10 ноябр ҳамчун рӯзи милисаи тоҷик ҷашн гирифта мешавад. Президенти Тоҷикистон дар ин рӯз кормандони мақомоти ҳифзи ҳуқуқро бо иди касбиашон табрик гуфта таъкид кардааст, ки ба сифати омодасозии кадрҳо дар ин соҳа, боло бурдани сатҳи касбияти онҳо ва аз худ кардани фанновариҳои наву омӯзиши забонҳои русӣ ва англисӣ диққати махсус дода шавад. назарҳо дар Тоҷикистон ба кори маъмурони пулис ягона нест. як гурӯҳ аз кори мақомоти пулис тавсиф ва оромии ҷомеаро натиҷаи кори онҳо медонанд. Вале гурӯҳи дигар бо ишора ба қазияҳои вобаста ба шиканҷа ва фасодкорӣ кормандони пулисро танқид мекунанд. Радиои Озодӣ дар арафаи рӯзи милиса аз сокинони Душанбе пурсид, ки ба милисаҳо чӣ паёму пешниҳод доранд ва оё ба назари онҳо милисаҳои тоҷик вазифаи худро хуб иҷро мекунанд. ҳама вақт муваффақият мехоҳем ба амин ки моро шаб рӯз чӣ мекунам, муҳофизат. Шаб рӯз ами шарму мегардем, мисол нотарсида мегардем. Дилмон пурае ки дар ҳамаи кӯчаҳо милисаҳомон ҳастанд. ба назартон фаъолияти милисаи тоҷик чӣ гуна аст? ба фикри ман қаноатбахш. Соза 100% бош. Хубе. Кадом камбуд аст ки бояд ҳал кунанд дар корашон? Не надоранд камбуди, соза. қасдан баъзе бегиноҳоро ғам метиҳанд. махсус ҳамин мошиноро та ҳақша нагира ғам метиҳанд. ақлшон ана ҳаминҷа нодуруст мекунанд. او قدر سخت مرداری نیست که همین شفیارای بیچاره 4 سوم کار میکنن به همون اینم تاکسی ها مخصوص. اما اینا هم خواجگی دارن، اینا هم کودک دارن، زندگیشو در کارای نمیتونن. کار پلیس یگان پرابلم بر ما ایجاد تنوز نکرده. 8 ماه که در تاجیکستان هستیم یگان کسیش بر ما غم ندادن. دیگه ما ازشان خوش هستیم. اما دیگر پناهجویان خیلی شکایت دارن که پلیس آنها را اخراج میکنند، اذیت میکنند. حتما کدام خلاف کردن که اخراجشان میکنن. خلاف نکنه هیچ کس رو نه اذیتت میکنه نه اخراجت میکنه. محافظت کنن خشرو. محافظت کنن. و بعضی ها است که خلق بای میکنن. خلق میبخشن آدمایی است که خلق بعضی ها رو زلال میرسونه. آن همینا رو بهتر کردنشون برکار. Стимулировать, наверное, милицию. شاید حکومت کارمندان میلیسا را هوسمند کنند تا چیزی که مردم درباره‌شان میگویند انجام ندهند. همچنین آنها ضد فساد و بی‌عدالتانه کار کنند. این البته هوسمندگردانی است. در روسیه مثلا معاش خوب دارند و کورپسیا بسیار خوب کار میکند. برای کمترین رشوه در راه زندانی میکنند. من فکر میکنم برای بهتر شدن کار از دولت بستگی دارد. Потому что за каждую взятку садят сразу, но чтобы здесь было все правильно. Я думаю, только от правительства зависит. ҳамаи амнияти ҳамин тоҷикистон будагӣ мо хоҳиш дорем ки ягон камбудӣ дидагӣ нестему, қай бо нисбати халқ, нисбати ҳамин ронандагон муомилаи созтар кунанд. یعنی مناسبت ملیسا چه خیلی است با راننده و با مردم؟ не бо мардум соз мо ягон вай надарем. бо хай шумо пешниҳод ки вай карде ки пешниҳод кунем, пешниҳоди мо ҳамин ки чӣ қадар муомилаи нақс кунам, бо ҳамин қадар тинҷиву амонӣ бисёртар мешавад. пешниҳоди ман ҳамин ки ҳамин милисаҳо худшон худи милисаҳоро назорат гирифтан дар кор, калоношон, роҳбарошон назорат бигиранд, ҳама хуб мешавад. مثلا کدام بخش کارشان است؟ کار میرم گفتم میلیسا участковый بروماده میره و یک طرف دیگه کار نیست در عمل. در کیم کدام طرف گشت است. همین رو اگر به شرط به نظر گیرم بهترین میشود. بینندگان عزیز، شما هم اگر گفتنی دارید میتوانید زیر این نوار یا مطلب‌های دیگری رادیوی آزادی در صفحه‌های ما بنویسید.
тимур раҳимов паҳлавони маъруфи тоҷик дар бозиҳои шашуми ҳамбастагии исломӣ дар шаҳри риёзи арабистони саудӣ дар риштаи ҷудо медали нуқра ба даст овард. ин паҳлавони 28-солаи тоҷик дар даври чаҳорякниҳоӣ бар намояндаи қирғизистон пирӯз шуда ба даври ниманиҳоӣ роҳ ёфт. тимур дар нимфинал бар муҳаммад абуракӣ аз миср пирӯз шуда ба финал баромад. аммо раҳимов дар даври ниҳоӣ аз паҳлавони номдори ӯзбекистонӣ музаффарбек турабоев шикаст хӯрда барандаи нишони нуқра шуд. ин дуюмин медали нуқраи тоҷикистон дар бозиҳои шашуми ҳамбастагии исломӣ дар риёз ва дар умум шашумин нишони нуқраи варзишгарони тоҷик дар ин бозиҳо аст. рӯзи 9 ноябр боз ду паҳлавони тоҷик муҳаммаҷон абдулҷалилзода ва ҷаҳонгир маҷидов дар мусобиқоти ҷудо аз рӯи барномаи бозиҳо дар риёз рақобат карданд. дар сабқати занон мадина қурбонзода дар вазни то 52 кило бо медали нуқра ва абубакр шеров дар байни мардон дар вазни то 73 кило бо медали билинҷӣ сарфароз гаштанд. дар ин қисмати барнома бахши якрӯзи таърихро мебинем ки муҳимтарин таҳаввулоти таърихӣ дар рӯзи 10 ноябрро фаро мегирад. дар пайи маҳкум кардани аҳди сталинӣ дар давраи Никита Хрушчёв рӯзи 10 ноябри соли 1961 номи пойтахти Тоҷикистони шӯравӣ дубора аз Сталинобод ба Душанбе иваз карда шуд. Он замон мақомот тамоми ҳайкалҳои Сталинро аз кӯчаҳои пойтахту дигар шаҳру навоҳӣ ҳам барчиданд. таърихшиносон мегӯянд номи Душанбе ки як деҳаи хурди макони бозор будааст аз даври кушониён дар китобҳои таърих ёд мешавад. душанбе 14 октябри соли 1924 пойтахти ҷумҳурии мухтори шӯравӣ социалистии Тоҷикистон интихоб гардид. 10 ноябр дар Тоҷикистон рӯзи милиса аст. таърихи милисаи тоҷик амалан аз соли 1917 вақте аввалин ҷузу томҳои корҳои дохилии сурх дар Хуҷанд таъсис ёфтанд оғоз мегирад. дар таҷлили иди милиса солҳои гузашта президент Эмомалӣ Раҳмон дар баробари ситоиш аз мубориза бо ҷинояткорӣ ба вуҷуди шиканҷаву қонуншиканиҳо дар миёни сохторҳои ҳифзи қонун таъкид кардааст. 10 ноябри соли 2018 дар ҷашни иди палав дар Душанбе ки анъанаи ҳарсолаи тирамоҳӣ шудааст беназмӣ рух дод ва мардуми зиёде ҷамъ шуда ба деги калони ош ҳамла карданд. оши яктоннаӣ бо заҳмати 8 соатаи 6 ошпаз таҳия шуда дар 20 дақиқа бо сабаби беназмиҳо холӣ шуд. баъди ин ҳар ҷашни ид зери назорати қавии мақомот барпо мешавад. صبح امروز در برخی از بانک‌های تجارتی تاجیکستان $100 آمریکایی با ارزش 918 سومانی خریده و 920 سومانی فروخته می شود. 1000 روبل روسی امروز با 113-115 سومانی برابر است. قربی رسمی بانک ملی تاجیکستان کمی فرق می کند و برای امروز چنین تعیین شده است. بیننده عزیز تشکر برای همراهی. نویدی بامدادی بود با چند خبر. خبرهای دیگر را در ادامه روز از سامانه رادیوی آزادی و صفحه‌های ما در شبکه‌های اجتماعی پیگیری کنید. خیر تا فردا.